ماہ شعبان ءِ 15 شپا چوشیں دلیلے نے کہ انسان اے شپا یک خاصیں قیام اللیلے بکنت، تہجد بوانی، یا کہ نہ یک خاصیں عبادتے بکنت، بلکہ اے شپا لہتے ہنچیں موضوعیں حدیث، دروگیں حدیث اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ نیمگا نسبت کنگ بیتا۔ یک نمازے واننت ہمے شپا، 15 شپا یک نمازے واننت، پدا اے حدیث نی کئی نیمگا نسبت کتا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ، اور ہنچو گوشاں کہ حدیث راوی حضرت علی انت رضی اللہ عنہ، حالانکہ اے حدیث دروگے، اے حدیث یک دروگے، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا دروگ بندگ بیتا صلوۃ السلام ءَ گا۔ تو یک ہنچیں نمازے اے شپا واننت کہ آ نماز تعداد 100 رکعت انت، اور گوشاں کہ بہرحال کیفیت مردم بیان نہ کن، مارا ترسے کہ یک انسانے اش سرا پدا عمل بکن۔ لیکن شاہد ہمشے کہ لہتے مردم 100 رکعت وانی، لہتے مردم 12 رکعت وانی، لہتے مردم 14 رکعت وانی، لہتے مردم 1000 رکعت وانی۔ اے درستیں روایت، اے درستیں حدیث موضوعاں، دروگاں، اشان سرا عمل کنگ جائز نہ انت، قطعاً جائز نہ انت۔ بہرحال من شمارا حکم گو کہ جائز نہ انت، پرچا کہ دروگ بندگ بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا، لہذا من صفتا و بیان کناں، لیکن اش سرا عمل کنگ جائز نہ انت، پرچا کہ اے یک بہتانے اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا بندگ بیتا صلوۃ السلام ءَ گا، دروگ نسبت کنگ بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا صلوۃ السلام ءَ گا۔ تو شاہد ہمشیں کہ اے رکعت تہا انچو گوشنت، اے دروگیں حدیث تہا کہ برے انسان الحمد شریف وانی، فاتحہ، سورۃ الفاتحہ وانی، پدا سورۃ الاخلاص کہ استے قل هو اللہ احد، یہ 10 رندا وانی۔ انسان وہدے کہ اے وڑیں حدیثانی انگا کیفیت خالی بچاریت تو بوانیت، آ زان کہ اے چوشیں حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد نہ فرمائنی صلوۃ السلام۔ پرچا کہ اشانی کیفیت چو دگہ وڑا انت۔ اے کیفیت انسان عقل تصور نہ کن۔ تو اشاں خالی یک جستے بکن بس۔ اے کہ اے نماز وانیت، ہر یکے بہ بیت، ہر مذہبی گوں تعلق بداریت، تو خالی یک جستے بکن، آیا اے نماز کہ تو مرچی وانگا ئے، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ونت؟ جواب ہمشی انا۔ چاریں خلفائے راشدین ونتگ رضی اللہ عنہم اجمعین؟ انا۔ صحابہ کرام درستا ونت رضی اللہ عنہم اجمعین؟ توری یک صحابی ونتا رضی اللہ عنہ؟ تی کر جواب ہستے؟ انا۔ و ہمے وڑا چاریں امام اے نماز ونتگ، امام اعظم ونتا ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ اے نماز ونتا، امام شافعی رحمۃ اللہ علیہ اے نماز ونتگ، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہم اجمعین۔ آیا اے چاریں امام اے نماز ونتگ یا کہ انا، انا گوشتگ کہ نماز بوانے؟ انا، نیستیں، آیانی کتاباں تہا ثابت نہ انت، نہ اشانا گوشتگ، بلکہ اے یک بدعتے، یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا صلوۃ السلام ءَ گا۔